بلوچ یکجہتی کمیٹی ءِ نیمگا ڈاکٹر ماہرنگ بلوچ ءِ سروکی ءَ 25 جنوری ءِ چاگی مچی ءِ درگت ءَ مستونگ بس اڈہ ءَ موٹر سائیکل روانک کشگ بوتگ۔ روانک جتائیں دمگاں پنجنان ءَ کڈ کوچہ ءَ آسر بوتگ۔ اے درگت ءَ مہلوک ءِ مزنیں کچ ءَ بہر زرتگ۔ بلوچستان ءِ مستریں یونیورسٹی، بلوچستان یونیورسٹی ءِ ملازمانی پگارانی نہ رسگ ءِ جیڑہ ءَ پدا سر چست کتگ۔ بلوچستان ایمپلائیز ایسوسی ایشن ءِ صدر ءِ گوشگ انت، بلوچستان یونیورسٹی ءِ ملازمانی پگارانی نہ رسگ مزنیں جیڑہ، ایشی ءِ گیش ءُ گیوار کنگ ہژدری انت۔ گرینڈ ہیلتھ الائنس بلوچستان ءِ چیئرمین ڈاکٹر بہار شاہ، ڈاکٹر حفیظ مندوخیل ءِ ایف I R ضمانت منظور بوتگ۔ چرشی ءَ پد گرینڈ ہیلتھ الائنس ءِ لیڈرشپ ءَ سئے ایم پی او ءِ ردا یک ماہ ءِ واستہ نظربند کنگ بیتگ۔ ربالکار گرینڈ ہیلتھ الائنس بلوچستان ءِ ردا پاکستان ءِ تاریخ ءِ سیاہیں روچے کہ ڈاکٹراں سئے ایم پی او ءِ ردا نظربند کنگ بیتگ۔ سبی شہر ءَ جتگیں اسٹریٹ لائٹ غیر فعال ءَ، اسٹریٹ لائٹ ہراب بوگ ءِ سبب ءَ ویل پیش کاینت۔ مہلوک ءِ گوشگ انت، اسٹریٹ لائٹانی سرا لکھاں کلدار ایر کنگ بیتگ، بلے ایشی ءَ ابید اے روک نیاں۔ اوستہ محمد ءَ مویشی منڈی ءَ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ بیپار پریشان ءُ تکانسر ءَ۔ بیپاری مردم تپتگیں روچ ءِ سرا اوشتگ ءُ دلوت بہا کنگ ءَ لاچار ءَ۔ مارکیٹ کمیٹی ءِ نادلگوشی ءِ سبب ءَ بیپاری مارکیٹ ءَ آہگ ءَ نیاں۔ یک نیمگا مارکیٹ ءَ آسراتی نیست، دومی نیمگا ایدگہ آسراتی ہم نیست اَنت۔ کراچی ءِ دمگ گارڈن ءَ حسن لشکری ءِ دو کسانیں چک پنچ روچ ءَ پیش آوار جنگ بیتگ اَنت۔ انگت ءَ بازیاب نہ بیتگ ءُ چکانی مات ءُ پت باز گمزدہ ءُ پریشان اَنت۔ پولیس ءِ نیمگا ہال دئیوکیں مردماں 3 لکھ کلدار انعام دیگ ءِ جار جنگ بیتگ۔ کراچی ءِ دمگ گڈاپ سٹی سپر ہائی وے ءَ تیز رفتاریں ٹرالر ءِ ڈک دیگ ءَ چہ دو زالبول بیران، یک مردمے ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا ویل ءَ پد ٹرالر ءِ ڈرائیور جستگ ءُ آئی ءِ ہلاپ ویل ءِ مقدمہ درج کنگ بیتگ۔ سندھ ءِ دمگ ہنگورجا ءَ احوالکار فیاض سولنگی ءِ آوار جنگ ءِ ہلاپ جیکب آباد ءَ احوالکارانی نیمگ ءَ پریس کلب داں ڈی سی چوک ءَ روانک کشگ بوتگ۔ زہرشانی کنوکیں احوالکاراں بینرز ءُ پلے کارڈ گون بوتگ۔ آہانی سرا فیاض سولنگی ءِ آوار جنگ ءِ بابت ءَ نعرہ ءُ اوگام نبشتہ بوتگ۔ مزن وزیر محمد شہباز شریف ءَ گوشتگ کہ پاکستان ڈیجیٹل فارن ڈائریکٹ انویسٹمنٹ اپنائینوکیں اولی ملکے۔ ڈیجیٹل انفراسٹرکچر ءِ ردا یکشلا دری سرمایہ کاری ءَ دیمروی رسی۔ پاکستان ءِ اولی ڈیجیٹل ایف ڈی I project اہداف ءِ نشاندہی ءَ گوں ڈیجیٹل دیمروی دیگ ءِ واستہ ہاسیں کوشست کنگ ءَ انت۔ مولانا فضل الرحمان ءَ گوشتگ، ما بالادست قوتاں مہر ءَ گوں سرپدی داتگ۔ مئے حکمران سیاستداناں مذہب اسلام ءَ گوں باز ظلم کتگ۔ اے ملک کسی ءِ ذاتی جاگیر نہ انت۔ صنعتکار، جاگیردار، بیوروکریٹس ءُ لس پاکستانی یک بستارے ایر کناں۔ پاکستان اسلام ءِ نام ءَ جوڑ کنگ بیتگ، ایشی ءِ واستہ بازیں مسلماناں قربانی داتگ۔ مسلم لیگ نون ءِ رہشون طارق فضل چوہدری ءَ گوشتگ، بانی پی ٹی I ءِ رہائی ءَ گوں مذاکرات ءِ ہچ کار نیست۔ 190 ملین پاؤنڈ ریفرنس ءِ فیصلہ بے مبہمیں۔ بانی پی ٹی I ءِ اختیار ناجائز کارمرز کنگ ءُ کرپشن ءِ سرا سزا رستگ۔ اے کیس اختیارات ءِ ناجائز کارمرز کیسے۔ ملک ءِ چار ضلع ماحولیاتی نمونے ءَ پولیو وائرس ءِ تصدیق بوتگ۔ لکی مروت ءِ ماحولیاتی نمونے ءَ پولیو پازیٹیو ءُ وائلڈ پولیو وائرس 1 ءِ تصدیق بیتگ۔ اثرمندیں ضلعاں چہ پولیو ٹیسٹ ءِ واستہ سیمپلنگ دسمبر 2024 ءَ بوتگ۔ ہمے وڑا ٹنڈو الہ یار، خیرپور، ٹنڈو محمد خان ءِ سیویج نمونہ اولی رند پولیو پازیٹیو اتکگ۔ کراچی ءِ دمگ ڈیفنس موڑ ءِ سرا دو گاڑیانی نیام ءَ ڈک ورگ ءِ آسرا یک مردمے بیران، چوشکہ 17 مردم ٹپی بوتگ۔ درستیں ٹپیگیں مردمانی سیادی یکیں کہول ءَ چہ انت۔ ویل ڈیفنس موڑ ءِ نزیک ءَ پک اپ وین ءُ کار ءِ نیام ءَ ڈک ورگ ءِ آسر ءَ پیش اتکگ۔ پنجاب ءِ سینئر وزیر ءُ مسلم لیگ نون ءِ رہشون مریم اورنگزیب ءَ گوشتگ، اے دگراں دزگوشوکانی سرا کرپشن ثابت بوتگ۔ بانی پی ٹی I ءَ ملکی راجدپتر ءِ مستریں ڈونگی کتگ۔ 190 ملین پاؤنڈ کیس ءِ فیصلہ نون لیگ ءَ نہ کتگ، آمید گس ءَ کتگ۔ 190 ملین پاؤنڈ کیس ءِ فیصلہ ءِ تہا ہچ وڑیں ابہام نیست۔ بانی پی ٹی I مکافات عمل ءِ آماچ انت۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ کراچی ءَ امریکی قونصلیٹ ءِ تر ءُ تاب ءِ نیام ءَ بلوچستان ءِ انفراسٹرکچر ءِ گہتری ءِ واستہ دیمروی کتگیں ملک ءُ میان استمانی ادارہانی کمک ءِ ضرورت ءِ سرا زور داتگ۔ آئی ءَ گوشتگ کہ ورناہانی واستہ معیاری تعلیم ءُ اسکالرشپ ءِ ارزشت ءِ سرا گپ کتگ۔ گند ءُ نند ءَ پاکستان امریکہ سیادی ءُ خطہ ءِ سیاسی جاورانی سرا ہیال ءُ لیکہاں درشان ہم کنگ بیتگ۔ ریکوڈک ءِ حکومتی حصص سعودی عرب ءَ بہا کنگ ءِ منصوبہ ءِ تکمیل ءِ راہ ءَ یک مزنیں آڑوکی ہلاسی ءَ پد پاکستان ءُ سعودی عرب ءَ آیوکیں لھتیں ماہانی تہا ریکوڈک معاہدہ ءَ گڈی شکل دیان۔ ایشی ءَ پد سعودی عرب ءِ اولی مرحلہ ءِ ریکوڈک منصوبہ ءَ 10 درسد حصص زوری۔ کوئٹہ ءِ دمگ سنجدی کوئلہ ءِ کان پٹ ءُ پول برجاہ ایں، چوشکہ نامزد ملزمان شیخ عبدالعزیز ءُ امیر خان ءَ عبوری ضمانت زرتگ۔ محکمہ معدنیات ءِ واکدار ءِ ردا 9 روچ پیش کوئٹہ ءِ دمگ سنجدی ءَ کوئلہ کان ءَ پیش اتکگیں ویل ءِ پٹ ءُ پول برجاہ ایں۔ صوبائی سرکار ءَ کان ویل ءِ پٹ ءُ پول ءِ واستہ کورٹ آف انکوائری جوڑ کتگ۔ ایڈیشنل سیشن جج آمید گس ءَ دوئیں ملزماں 1، 1 لکھ کلدار بچلکانی سرا ضمانت داتگ۔ طبی ماہرین ءَ گوشتگ، کرونا، انفلوئنزا H1N1 ءُ زمستان ءِ ایدگہ وائرل انفیکشن ءِ پجار یک وڑ اَنت۔ ڈاؤ اسپتال ءِ امراض ءِ پروفیسر سعید خان ءَ گوشتگ کہ کراچی مزنیں کچ ءَ مردم نزلہ، تپ، کلگ ءُ ہوار اَنت۔ ڈاؤ اسپتال ءِ ردا ٹیسٹ 25 ءَ بگر 30 درسد نادراہاں کرونا مثبت اتکگ، 10 ءَ بگر 12 درسد نادراہاں انفلوئنزا H1N1 ءِ تصدیق بوتگ۔ ڈاؤ اسپتال ءِ پروفیسر سعید خان ءَ گوشتگ، 5 ءَ بگر 10 درسد چک ءَ ساہ ءِ نالی ءِ انفیکشن ءِ ہم تصدیق بوگ ءَ اِنت۔ کراچی ءِ دمگ نارتھ کراچی ءَ چہ 11 روچ پیش گار ءُ بیگواہیں 7 سالیں چک صارم ءِ لاش دزگپتگ۔ ایس ایس پی سینٹرل ءِ ردا چک ءِ لاش بلڈنگ ءِ انڈرگراؤنڈ ٹینک ءَ چہ رستگ، ہما درکنان ءَ پوسٹ مارٹم ءِ واستہ دیم دیگ بیتگ۔ گوشگ بوگ ءَ ویل حادثاتی وڑا پیش اتکگ، جبکہ صارم مبینہ اغوا ءِ مقدمہ درج ہم کنگ بیتگ۔ سیون پریس کلب ءِ احوالکارانی نیمگ ءَ چہ ہنگورجاہ ءِ آوار جتگیں احوالکار ءِ بازیابی ءِ واستہ زہرشانی درشان کنگ بیتگ۔ بنشون ءِ ردا سیون پریس کلب ءِ صدر کے کے برڈی ءُ جنرل سیکرٹری ریاض حسین جمالی ءِ رہشونی ءَ ہنگورجاہ ءِ سینئر صحافی فیاض سولنگی ءِ بازیابی ءِ واستہ زہرشانی درشان کنگ بیتگ، چوشکہ زہرشانی کنوکاں گوشتگ، ڈسٹرکٹ خیرپور میرس، تحصیل گمبٹ ءِ شہر ہنگورجاہ کے ٹی این نیوز ءُ کاوش نیوز ءِ رپورٹر سینئر صحافی فیاض سولنگی کمے روچ ساری ءَ لوگ ءَ روگ ءِ نیام ءَ آوار جنگ بیتگ۔ تیوگیں ملک ءَ ساز ءُ سامان ءِ نہاداں ہفتگ ءِ بنا یکشلا سیمی ہفتگے کہ کمی ریکارڈ بیتگ۔ ہژدری ساز ءُ سامان ءِ نہاداں ہفتہ وار بنا 0.39 درسد ءِ کمی، چوشکہ سالانہ بن ءِ سرا 1.16 درسد ءِ گیشی بیتگ۔ پاکستان بیورو برائے شماریات ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں ہفتہ وار رپورٹ ءِ ردا 16 جنوری ءِ ہلاس بیوکیں ہفتگ ءَ کارمرز کنوکیں چیزانی نہادانی حساس اشاریہ 322.71 ریکارڈ بیتگ، آ چہ گوستگیں ہفتگ ءَ 0.39 درسد کمی۔